پسند۔ اے شفیع محمد ءَ تئی یک سائیکلے یبرے بو پہ لچی، بے ثبوتی، دگہ سائیکلے جدا پہ لچی، پہ بے ثبوتی۔ آخری ءَ تو ارے ہمے ہری بھی پہ لچی بو۔ ہر جاگہ کہ من شتاں، اشی ثبوت بیار، ثبوت پدا انچیں طریقے ءَ منا داتی، من ملامت تاں۔ نی و تو نی کٹتگے کریمک دکان پش کپتا یا چنڈی زمین۔ تو برو کریمک دکان ءَ کانت ءَ چالو کن، اگاں ترا داتی، داتی، و گزارا کن، زمین چنڈا بیا مکن، اگاں نہ داتی، زمین چنڈا بیا کن، دگہ چی کنے؟ او عثمان جوڑ ئے؟ واجہ پسند جوڑ ئے، ڈڈ وش ئے، برابر ئے؟ شکر ایں، اللہ جوڑ وش ایں۔ تو حالاں بدے؟ شکر ایں، بارو گئے دا دکانا۔ اچھا۔ شفیع محمد ءَ پہ ما ہچ نیشت۔ ہاؤ، ہاؤ، دو سائیکل تاں اشیا برتاں۔ بلے، بلے۔ یا ہرے مزو اشیا بو۔ اچھا، اچھا۔ انی ما رویں دا دکانا، چار راشن وام کناں، گونڈوانی دپا بند کناں۔ اچھا، روگا دکانا کانتے پک کنگا؟ اے نہ کہ چما کتا کہ دکاندار بھروسہ بکن کہ اے نہ کٹتا۔ چونے منا چونڈکی زمین ہا اسپیرا۔ کجام جاگہ؟ ٹرانسپورٹ کرا، روڈ فرنٹ آئیں۔ ٹرانسپورٹ کرا ایں؟ آؤ، بلے موشا آئی ءَ بری بیا نہ کناں، بلکہ انہاں دان شکری وام رسیت کریمک کرا و بہتر بی۔ ہاں، شتر، شتر ایں۔ اگر نہ رسیت، دس مالا رسی۔ چو، آؤ۔ آؤ، شر گڑا تو من کہاں تا پنہ بھی منو تو زمین کا پتہ بہا کنا۔ چی بکنا؟ اچھا، تو برات چا تو گپ چیر نہیں۔ شر گڑا، وش، مہربانی۔ اچھا، ٹرانسپورٹ کرا زمین نا، شر، شر، مہربانی، مہربانی۔ شیف محمد شریں سائیکلے پدے 125 نوکیں ٹائرے پری۔ چو بھی واجہ پسند ازو، مرچی مردی چکر گاریں واجہ پسند۔ سلام علیکم۔ وعلیکم السلام، عثمان تو ڈاڈے؟ الحمدللہ، دگہ شپ جو تو جوڑ ئے؟ الحمدللہ، شریں دور بھی زرتا۔ آؤ، ایرانی دور ہوئے۔ ایرانی دور ہوئے، ہاں؟ شرکنے۔ ہاں، یہ بلے سیانا ہے، رد نک مردی کچھ بھی گے۔ سیانا ہے نہیں، گنڈو ہے گے۔ ہاں، عجب ہے کہ ڈاڈے عثمان۔ الحمدللہ، شکر اللہ پاک مہربانی، تو حال ہمیں تو تی سنگت پسند نہیں تا۔ ہندے مرچ من نگین دگائیں تو نہیں تا۔ ذمہ دی باغا۔ ہاں۔ پدا لبز و لیتارا۔ چی آپو؟ شپی محمد من یار برتا۔ ہاں۔ کہ من شو گوڑا یو حبس کنا ترا دایا۔ چوشیں۔ ایرانو جنا کندکے۔ اے ہر کدی حبس بھی دروگ بندی، من شمار پیسرا ہوتے دروگ بندی۔ میں وڑے مردم وسرا سبق کھاں۔ ما زان دروگ بندگا، ہاں۔ کمپنی نہ بنتا کہ آرام ہاں، حبس بکا۔ آرام حبس بکا۔ او۔ نی تو کدی تو دی؟ ما انی انی ہمشی۔ کجا؟ ما این نیمگا دیوشی مرویں تو دکانی ہستیں، کانتو کی پک کنا۔ او۔ شپی محمد منی واسطہ ہچ نہ بچاریں تا۔ او۔ منی سائیکل، منی ہاری درسی برتگاں۔ او۔ اگاں منی کانتا پپ بیت۔ او۔ ارش بیالاں۔ ہاں۔ زمین نیو نامی گے۔ ہاں۔ او، او۔ زمین ہستے، ہاں؟ منی زمین نے آ، انگو ٹرمینل نیمگا۔ ہاں۔ اگاں دکاندار منی کانتا پک کو، او۔ ما تو زمین بہا نہ کنا۔ ہاں۔ اگاں دکاندار منی کانتا پک نہ کو، من وامی نہ دا۔ او۔ گڑا ما مجبور کہ زمین بہا بکنا۔ او، ہاں۔ اے سیرے مردمی چی مال مچی، اے وسر چکری دروگ بندی، چی ہمیں وڑے دروگ گپتگاں۔ ہاں۔ تئی گیٹ the پات کمی سائیکل تو برتا، ترا مالے گپتگی۔ بلے، آئی بلے۔ کرا شدا زمین تو منی برتا، ایشی مچ کتا ہمیں وڑا۔ ہاں، چو ایشی گپاں یقین مکنے، شر وشیں، ہاں۔ سلامت باتے۔ منی حالاں شفیع محمد، اصل تی نام شفیع محمد، بلے مردم تر شفق گوشاں، چی کار تو کنے؟ منی حالاں زہرے گو سائیکلانی کارے نہیں، بلے زمین نہیں ہستی۔ بلے آ گوشگا کہ دکان اشتا کانتائی پچ کن، اگر کانتا پچ کو ما بہائی نہ کناں، کانتائی پچ نہ کو بہائی کناں۔ مروش دکان وڑی کناں، دکان والا کرا دروگی چیزے بندا، بلے وامی نہ داں، زمین نہ بہا کن مجبور بی۔ سلام علیکم۔ وعلیکم السلام، چل، جوڑ وش، شکرا۔ منی یک کانتئی چالو کا، ما سیریں مردمی اینکا گندگا ہے۔ او۔ کانتئی چالو کا، ما ماہ سر تی پیمنٹا کنا۔ او۔ کہ بڑے باز مردم وام کتا۔ تو بلے گونی شکر، گونی شکر بلے۔ او۔ گونی شکر، گونی یار۔ گونی شکر، گونی یار دگہ۔ 5 کلو والا روگنے۔ 5 کلو والا روگنے۔ واد، ہاں؟ بلے واد، گو۔ او واد ہستے۔ او۔ سلام علیک۔ سلام۔ بے وشے، بیٹے وشے۔ جوڑے۔ مزنیں لکھ کو پڑی، ہیر شمارا۔ او واجہ، شکر و چیز بدے۔ ہاں۔ ہاں، پچ کن۔ بلے، بلے، واجہ پسون۔ تو تی گدان نبرے سے ماہ تو منا آرڈر داتا کہ گدان دوچ۔ گد من کدی تکے راورتا، چونیں گدان؟ تو گو گدان دوچ ماپ وتی گے گد ما داتگاں، سے ماہ تی گد ایرے یا جوڑے گد مردم تی برت مکن۔ ما کدی تکے را گد برتا؟ اے پیرے۔ تو دروگ مبند، تو درزی کارا کہ نئے۔ کماشی مردی دروگ بندے تی ایمان واسطہ۔ تو نبندگا دروگ۔ باریں تو وامی تر جنگی چیزیں دروگ مبند۔ من گد تکے را نیا تو مہربانی کا۔ انو تی گدان بار۔ مہربانی کا تو درزی کار جندا نہ چون گدا گدان بار گدان نبرے نہ متی لوگا گیٹ دپے کاراں۔ گپتارے۔ بیار بارے گداں چار وسر وان چو گپ جنے۔ مردم تو سیدھا بہ سیدھا نہ بے گو مردم۔ برو۔ انشاءاللہ دے، اے انچو دیم میں آؤ۔ گو وام نبی۔ چیا؟ وام من ندی واجہ۔ آئی ءَ ترا گپے گو سے ماہ تو تی گداں نہ برے واجہ۔ چیا پدا رب کو۔ پسند، شفیع محمد ءَ پدا تئی بلائیں کارے ہراب کتی، کانتئی بند کنائیں۔ دکاندار چو منا دائے گایا۔ نی برو تی چنڈے زمین نہ بیا کن، دست مالا رسی نی چون بکنا دگہ راہ ادار نہیں۔